nabigeena calayhi salaatu wasalaam salaaddii subax markay gaadhay bilaal ba u yimiday rasuulka sal allahu calayhi wasalam wuxuu arkay bilaal rasuulka oo ilinta ishiisa ka daadatay agarkiisa iyo laabtiisa intay dhaaftay sijaaladu nabigu ku tukanayeena awguyaa ku gaahay markaasuu indhihii nabigu bilaal eegi kari waayo casaanka xalay oo dhan uu nabigu ohay ku soo jeeday markaasuu yidhi xalaytoole aayadaha qur-aanka ayaa dusheeda ku soo degay waylun liman qara'aha walam yatafakkar aayadaha qur-aaniga xalaytoole aniga dusheeda ilaahay ku soo dejiyey qofka akhristay ee aayadaha tafakkur iyo tadabbur ku akhrini waayaa kaasaa ogay u khasaaray buu nabigu yuhi sal alay wasalam awakhiru suurati aali cimraan ina fii khalqi samaawaati waalard wakhtilaafi alleyli waalnahaar la aayaatin liuli lalbaab man hum ulu lalbaab ilaahay baa yidhi abuurkan samaawaadka la abuuray iyo araadiinta iyo habeenka iyo maalinka maaragtaana isdaba maraya ee dushiina isku bedelaya baa ilaahay yidhi la aayaatin liuli lalbaab dadka qulubtoodu ay furan tahay ee cuquushoodu ay furan tahay ayay aayaad iyo cibro ilaahay inay ku gartaan ayay aayad u tahay baa ilaahay yidhi ululalbaabkuna waa ayo aladiina yatafakkaruuna fii khalqi asamaawaati waalard rabbana maa khalaqta hada baatila subxaanaka faqina cadaaba annaar waa kuwa iska socda uun maahine way fikirayaan oo maskaxdooda ayaa qururka shaqaynaysa caqligooga iyo qalbigooga ayaa furan maadaama ulul albaab ay yihiin qulubtooda ayaa furan oo caqligooda ayaa furan deedna aayaadkan kawniga markay arkaan waxay ka dhex arkayaan ilaahay awooddiisii bay garanayaan ilaahay daatadiisii bay markaa intay la-eg tahay bay garanayaan tafakkaruu fii makhluuqaati illaahi baa nabigu yidhi walaa tatafakkaruu fii daati illaahi fatahlakuu war ilaahay makhluuqaadkiisa buu nabigu yidhi eega deedna ilaahay caza wajalla maaragtaane ka fikira siduu makhluuqaadka u abuuray laakiin ilaahay daatadiisa ha isweydiinin oo ha ka fikirin oo ha is-odhanina ilaahay xagguu joogaayo intuu la eg yahay ha is-odhan haddaad ilaahay ka fikirtaan buu nabigu leeyahay waad halaagsamaysaan laakiin waxaad ka fikirtaan ilaahay makhluuqaadkiisa makhluuqaadka ilaahay ka fikir marka nidaamkan ilaahay caza wajalla uu koonka ku abuuray ka fikir nidaamka ilaahay sifaadka baatinka iyo teeda daahirka muuqataba markii laga waayay ilaahay waxa uu ku sheegay inay yihiin maaragtaane xoolo oo kale bal xoolaha way ka sii hooseeyaan baa ilaahay uhi way ka liitaan waa kuwa qafilan baa ilaahay yidhi qalbigoogii baa qufulan maqalkoogii baa qufulan araggoogii baa qufulan qulub way leeyihiin qulubta xaqa ku arki maayaan oo xaqa ku garani maayaan maqal way leeyihiin laakiin maqalka xaqa ku maqli maayaan arag way leeyihiin laakiin aragga xaqiiqada iyo xaqa ku arki maayaan markaasaa ilaahay yidhi waa xoolo ayaad moodaa inay yihiin xayawaan ancaam nicmooley bal way ka sii liitaan baa ilaahay yidhi oo nicmooleyda way ka hooseeyaan waa kuwo qafilan baa ilaahay yidhi kuwaas sifaadka war wanaagsan ee bini aadamka ilaahay ku qiimeynayo waxaa kow ka ama aragtaan ee aliimaanu billaahi caza wajalla sifaadka xunxun ee bini aadamku ay ku qiimo dhacayaanna waxaa ugu horeysa alishraaku billaahi ilaahay oo loo shariikiyaa waa didda aliimaan cagsa towxiid weeyaa shirku hadduu qofku ilaahay uu rumayn waayo daawo imaan waxaa ka sokeeya ee kale ma jiro un gaalnimo ahay sida diinteena islaamku arkaan u leedahay arkaan alislaam arkaan alislaam nebigu waa kii sheegay shahaadati an laa ilaaha ila allah wa ana muxammadan cabduhu wa rasuuluh waiqaami salaati wa itaa'i zakaa wa sawmi ramadaana wa xaji albeyti man istadaaca ilayhi sabiila arkaan alislaam waxaa kaloo nebigu sheegay arkaan aliimaan an tu'mina billaahi وملائكته وكتبه ورسله واليوم الآخر وبالقدر خيره وشره جل وعلا أركان الإيمان كذلك وحاجر توحر أركان الكفر قال لماذا ما يدن أركان بين هذه كتاغن تحي حقوق كوبادة قال لماذا ما كتاغن تحي ومحي الشرك بالله إلهي أولو شريكي يعني الكبر إن غفو يا شمارتان إسلام ويني
هي الحسد إن قفه ولكن نعمد إلى حي وسيل وما ركتاني هو قلان وايو قولي وايو هي الغضب إن قفه ونظمه فرقل مع عرب بضن وعرحهم أركان الكفر قال لي ماذا نأفر تار ربما يعلم ذو شيئا يقول تعالى انتهى شركة هي كبرك هي حسدك هي غضبك صفاتك أحمد من هذه غفية بين آدم قال لك أهلنا غفة وقيمة دعي صفاتك هو أنك سنة نبي قيل من مشيق عليه الصلاة والسلام هي أركان الإسلام كوبه الرأيو هي هذا أركان الإيمان كوبحيقو هي هذا أركان الإحسان كوبحيقو صفاتك غفك هذه لك أهلو غفك سلمون ومن يا بني آدم كي لهاي وشيقي هي قيمها لها وغفك سلمون يا لأن بني آدم كداتني سنجر كيسن ما هو معناها سمين إنسان لأن جلك أن نوح كبه حبيل على العلماء وأهلهم يعني يدي يمارك تانا يضب ضبك السرع جل باك هو سيء جل كان اللفك هو سيء إن هذا نبوده سهدي لقرانا وديك أي أن يحان يبيو يمارك تانا سحراء يكاذي ولكن ذات هذا غفك من هذا كوحنا إلى هيك السمعيب وضبك السرع يا جير جيركا يا عظام يا لفها يا هذه هوصلوا لعنا ومحي وديكا وديعاكا وسحردا وكاذبا يا بيها. انت اصلا قلت بن ادم كواحد قيمة ويا الانسان مجلس. وعبد ادم جيركي سكسوا وبحقوا ونقد كوين عبه. افقى هذين نبطوا خالتا يا مالوفا كسوا به. ضد كوين عبه. والداعي داعلا لدتك مجعل داعلا حق برج يسال قورا لابد الدبر نوحا كسوا بحوا سحراء يكاذي ولابد بوا النجاس هذه بلا آدم كان جرقي سنيقو كي مادن النيقا سيساق اللفت يسوا ضبط والنجاس وإن لسك الله كبلا آدم كان جرقي سوحنا كبوحا وحنا مركا بلا آدم كواحد ديما وصمين يا مجلس ابن آدم كوحى إلى هيك بمن يا واتو صالح ونكسن وصفاتك ونكسن ويا الظاهر كهي الباطن كا صفاتك الباطن هو محل والإيمانيات إن وفق إلهي عز وجل ورميسنا المر والله إلهي الإيمان بالله إيمان كنا وواجب عيني وفق استأمر الدوية تكون لله إنه رمايه وإله يؤمن وواجب دينيه وإياه وشرعيه فأخفك الله قبر يا يماها أدو غف إله رمي وإياه وقاب غفلاس قال له ودده مرأي والله يلا نوراك شيء لكن صفات نمو الرسيب بن آدم كإله يكو قيمين يا ومحي والإيمان ددك إله رمياه وإله عز وجل لا تديسا افك دوشير انت جوه انت لجوه الهي لو ارك كريم ايو لكن افك انت لجوه وحال ارك يا الهي آيات كيسا آيات كيسا كونك ايمان مغضا ارك الهي وسكين برا يوم دائما الهي وحب نوبا يعني امارك تاني آيات من كونك ايقلك ايقا ميعلك ايقا إن في ذلك الآيات لقوم يعقلون إن في ذلك الآيات لقوم يؤمنون إن في ذلك الآيات لقوم يسمعون إن في ذلك الآيات لقوم يفقهون وراك إلهي ما لبض بقصر العلي إذا كان عليه الصلاة والسلام صلاة دي الصبح مركة قال لي بلال بقوي بدي رسول صلى الله عليه وسلم وحو أركي بلال رسول بقو إلا إشي سكد على تي أقرك يسأل الله تيسيتين نافتين سجالد من الوقت كان يلا أو يا مجاهي مركاسو إنه هنا لو بلا أي خير ويا عصانا حالا يقدر من الوقت هو يقصو جدي مركاسو يقول حالا يقول آياتا القرآن كا آيات دش إذا قصو دقي وين لما قرأها ولم يتفكر آياتا القرآن كا حالا يقول أنا قدش إذا إلى هاي قصو دجي أفك أخرستي آياتا تفكر يتدبر كو أخرين ويا كاسا موغي وخساري النبي صلى الله عليه وسلم أواخر سورة آل عمران إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب
من هم أولو الألباب؟ إلهي ما يريد أبورك سماواتك الله أبوري يا أراضينتا يا هبينك يا مالك مارك تانا استوى مريا يدوشينا اسكو بدل يا بي إلهي يريد لآيات لأولي الألباب ذاتك قلوب تودو أي فرانتهاي أي عقوش تودو أي فرانتهاي أي آيات يا عبر إلهي إنكو قرتان أي آيات تهي بي إلهي أولو الألباب هنا وأيوم الذين يتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار وكو اسكس علاق ما هنا وفكرة يا رب اسكح دود أي عبر البشر بين إنسان عقل جوجا يا قلب جوجا أي فرن ما دام أولو الألباب يهين قلوب تود أي فرن وعقل جوجا أي فرن لأن آيات الكون كمركة أركان وحيكد حركة يا الإلهي أود دي سيدي قرانا يا إلهي ذات دي سيدي مركة ريتين لأكت هاي بي قرانا يا تفكروا في مخلوقات الله ما نبقوا يلي ولا تتفكروا في ذات الله فتهلكوا ولله مخلوقات يسبوا نبقوا لأيقا ذات إلهي عز وجل ما ركتاني كفك رسول مخلوقات كو أبوري لكن إلهي ذات دي سهي سوي دينينو هكفك رونا هاي سؤلنا إلهي حبو جوغايو انتول لأيقا هاي سؤلن هذا إلهي كفك رتاقوا نبقوا لأي هاي وأنها لأكسما إساء لكن واحد كفكر تان إلهي مخلوقات كيسا مخلوقات إلهي كفكر لكن نظام كان إلهي عز وجل وكونك أبو أبوري كفكر نظام كان إلهي أصلي يا رسول كيد أصلي يا رسول كيد أصلي يا رسول كيد والله ما يرعي يا رعي يا سماح ابو وجه سدين ابو قعده لا اله الا الله لا اله الا الله توجس ان شاء الله ان في ذلك لآيات لأولي الألباب الله ان قد يقول الألباب تضبط الى من جل وعلا وهر ان دون مالك قيامها قال انت هرك الله ويعني هرك له ونجرين وحا كم ذا ونبي ويلي ورجل ذكر الله خاليا ففاضت عيناه من كل جبال انتو اسكفرست الهي اودي ساحسوستي الهي مخلوقات كيس انتو فيري اي أيوه الهي نعم دي سي جلال كيس جمال كيس حسوستي لان الله مدي ساع نوبة الا تقبضتين رسول اتكما انت عقل قيدي نكو انكار استعمال لما انت قلب قيدي معاك بوحا عقل غير من مخك فكر يا صفه هو الرئيس يطفق بين هذا ان الله قرب كل بال ومحي الايمان بالله اله الا الله صفات بلا اله الا الله اسماء مغع ونكس لا اله الا الله صفات با اله الا الله جل وعلا الرحمن الرحيم الملك العزيز الجبار المؤمن المهيمن الرؤوف الرحيم الغفور الشكور اسماء الله بروفيس مقعوه الرحيم والرحمن الرحمن بوه الرحيم مقع اسماء الله علماء وقوه سيسيين وقود دمينا والصبور الرحمن الدوية دي انت اللي جوغو وكين حديث تيسو خلقه ولنا يعام يا شيخ يا ليو يا خلقه ولنا يدق دي الصبور نوكين وكمر ولبا انا دقدقين الصبر كانت سياحة بضن ee abdoomo oo qof kasta u geystaan hadana u kaadinaya sabr ay adkaysanayaan ee la kulmay way soo noqon doonaan ee kulu kaadi labada sifo ilaahay azza wa jalla asmaari soo xukub la ma tabalay arrahman taharisti suwatan kaafir ka barak tan ay gaadhay mushrikiinta ilaahay reerka caabudaysa ku aad aad caabudaya ya kuwa quriyaha isamasteen caabudaya ya kuwa dabka caabudaya taharisti ilaahay ma tan gaadhay kuwas عقل بدل هذا قارون مرك النبي موسى ويمي دي وكبن أبورت النبي موسى عليه السلام لأن حم وجرك هذا قد جرتي انتو العكس دي مكوير واحد قتل على موسى يفرح من يكون لأنه مرك فقارها إليك أكتري أيو نبي موسى ويمي دي قبرني عليه السلام وحور إله أشهد إله أشهد بدا يقوك لجاحما مكو داريه إله أشهد لقا حيقو أمرينا كل نفتو ربنا إسرائيل كأنت كأرابيي
إن لبيه ثمان إلى ذو بيه وقص صار ما كوكو داريه إلى هؤشة إلى أبسة ذو بدلي ما كوكو داريه إلى هكانت إلى هلك قل يقول إفتيه ما كوكو داريه ما أنا وها أتشي جس كولا يدو كوكو سميه ساسرو قرين تي ما كابتن مي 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 لكن أنا جو عايز تبارون بالعجز يوري كوب أنا أبو النبي موسى أرجع النبي موسى إلى هاي بريج إلا إذا كوير كل كاريا فو أمرنا قبلا نقول قارون خب قبلا كل أمر كان بطلون قصي فرجاسوي من القارون وقصر قصي نح جوعا كل كي بقول إلا إذا كي سكو قبلا لما ذا لقان بمر كي والله قبض القارون فرجاس النبي موسى يقول ما دادع فرجاس كل قصي لدا فر والله فرجاس هذا لي دادع هذا فرجاس قصي لدا أكثر من مئة مرة أيوب قارون يقول موسى موسى ولي ما قرابنا ويا هيا بعلمة خريدة مرقس إلى أي قول يا موسى أدونك إن تصور جرب يا موسى يا موسى يا موسى قلها وأدونك إيجي ما تكن دوجه من حديثة دا مرقس إلى النبي موسى وحيري وقل جهنك موسى موسى لها هل مركري هدو هذيك فحسوس لها وكتب لها لكن ما دام هذيك فحسوس هو يكتب المليم إلى حن قارون با إلى حي بلك قارون والنبي موسى صدق وما صبدي او حولي سي مركي لي زكدا كدي نيري وديتو على علم عندي حولها كرتيه اقون الله هي ما كو كينيري اي الى هي نبي موسى كل يحي حد من حري سويد بقول جاري كا بلا بو كو قيلن كو قيل كو قيل دان كو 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 قيلي او كو دواقه فرعون او الى هي هو قايل او قال يحي او قال من كو دمن يل او يحي اي الى هي مركو نبي موسى قدره يلو كلها فقول له قولا لينا لعله يتذكر او يخشى مرقات فرعون رساله دي دعوه السيلس هذا اللي بعث كل هذا ما الى هيلي لقى يا با فرعون انه وانت الى كعب صدو صوب مقدي احمد الى هكور بشارو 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 هذا سفر لو قال جري برشد القرآنك حتى واحد كو برانيسا قرآنك ايو علوم تشريع هذا هذا كو اجوه قريكا ايو قوبت هذا شقوب دوسي اونلاين كا برشد القران الكريم كيا شريعه الاسلام كا دروسته وسيده تحرها وديو وحكمه برشد القران الكريم كا يو هجاده ومنت شريعه الاسلام كا تربيه اولاده يلو قد عربي هذا با سكورست واي صوتا هو مروكا وفي فاينه كل حريت من برد شاشه دكا مقطع هم وين دوسي اونلاين كا برشد القران الكريم كا يو منت شريعه دارو هجاده